مرحبا بكم من جديد في l'activité 4 اللي فيها باش نعملوا saisir n avec n entre 5 et 20 et remplir un tableau T par n entier positif trié dans l'ordre croissant. معناها هنا les éléments du tableau doivent être positifs et triés dans un ordre croissant. Donc هذا هما les mots clés qu'on doit souligner في l'énoncé نتاعنا. Le tableau T هنا فيه des entiers positifs. C'est une condition à respecter et trier dans l'ordre croissant. معناها اني اذا كان اخترت في الكاز الاولانيه باش نعبي 6 في الكاز الثاني لازم نحط فالور اكبر من 6 10 مثلا. في الكاز الثالثه لازم نحط فالور اكبر من 10 13. في الكاز اللي بعدها باش نختار حاجه اكبر من 13 20. في الكاز الخامسه باش نختار حاجه اكبر من 20 اللي هي 30 مثلا واحنا ماشيين. دونك بالنسبه لنا احنا le remplissage de ta tableau, il compte dans un ordre croissant et en même temps avec des entiers positifs. Techniquement, pour remplir un tableau par des entiers triés dans l'ordre croissant, il faut saisir la première case وحدها. معناها نعبيو الكاز الأولى باش تكون عندنا une référence باش المرة الجاية كي نمشيو نعبيو الكاز الثانية نقولوا راهي الثانية أكبر من اللي وراها. كي نمشيو للكاز الثالثة نقولوا راهي الثالثة أكبر من اللي وراها وإحنا ماشي. دونك بالنسبة لنا احنا on va commencer par la saisie de la première case. اش نعملوا لها دونك؟ اش معناها saisir une case؟ مو écrire ou lire كالعادة. écrire T de 1 égale مثلا كميساج lire T de 1. Mais faites attention, n'oubliez pas que T de 1 à la condition elle لازم تكون positif. La valeur elle doit être positive, pardon. N'oubliez pas les T de 1 اللي باش ندخلوها هنا عليها condition اللي هي لازمها تكون positive, une valeur, la valeur de T de 1 doit être positive. Ben, donc هنا باش نعملوا répéter jusqu'à T de 1 supérieur à 0. Ben. Donc, de répéter jusqu'à dire il faut écrire ou lire en T de 1, on est sûr que la case numéro 1, elle contient une valeur positive. Maintenant, في l'étape numéro 2, je crois Pascal, في بلاصة ما تبدأ بالكاز الأولى pour i de 2 à n faire. معناها on va passer à la case numéro 2 puisque l'أولانية عبيناها déjà. شو باش نقولوا تا؟ باش نقولوا répéter على خاطر اللي باش نعبيوه توا عليه دو كونديسيون اللي هو لازم يكون بوزيتيف ويلزم الكاز نمرو 2 تكون زاده اكبر من الكاز اللي وراها. هذاك علاش استعملنا ريبيتي جوسكا اللي باش نعبيوه هنا بالاكريغ واللير. يعني هنا باش نعملوا اكريغ تي كروشي فيرغول اي كروشي ايغال لير تي دو اي جوسكا كوا jusqu'à T de I avec لازم يكون positif en même temps T de I شبيه الكاز الثانية مع وقت اللي I égale 2 T de 2 شبيه تكون supérieur الكاز اللي وراها. اش معناها الكاز اللي وراها؟ إذا كان أنا في الكاز نيميرو 2 معناها يلزم T de 2 أكبر من T de 1 يعني T de 2 أكبر من T de I moins 1 اللي هي T de 1. الكاز أكبر من اللي وراها. هاني في البوزيسيون اي شكون اللي وراها؟ لا بوزيسيون اي موان 1 دونك يلزم تي دو اي تكون سوبيريور ا تي دو اي موان 1. فان بور بطبيعة الحال. وهنا ريبيتي جوسكا بور اسيوري لي تي دو اي اكبر من 0 و تي دو اي اكبر من اللي وراها يعني تي دو اي موان 1. troisième فان رومبلي. ما لهنا في l'activité 4 هذه دخلنا ان في بروسيدور سيزي في التعبئه نتاع التابلو. قال لك لي زونتيي يلزموا يكونوا بوزيتيف وتريي دون لوردر كرواسون. ردوا بالكم راهم مش باش نعبيو تابلو نعملوا له تري. احنا في الرومبليساج يلزم لي زيليمون يطلعوا لي تريي. Nous sommes en train de remplir le tableau et non pas de le trier. احنا قاعدين نعبيو في لي كاز ديناميكمون ويلزم كل فالور تكون اكبر من اللي وراها. يعني finalement on va obtenir un tableau qui est trié lors du remplissage et non pas après le remplissage. Donc بالنسبة لنا احنا techniquement شقولنا
باش التابلو وانت تعبي فيه يطلع trié dans l'ordre croissant يلزمك تعبي الكاز الاولى وحدها et tu dois respecter que t de 1 est supérieur à 0. بعد باش تعمل بوكل تتنقل لك من الكاز الثانيه حتى لاخر التابلو يعني pour i de 2 à n faire ريبيتي ريبيتي هذه خاطر تي دو اي كل تي دو اي باش داخلو لازم يكون بوزيتيف واكبر من اللي وراه. اش معناها تي دو 2 اكبر من اللي وراه؟ يعني تي دو 2 اكبر من تي دو 1. وبعد وقت اللي اي قال 3 تي دو 3 اكبر من تي دو 2. وبعد وقت اللي اي قال 4 تي دو 4 اكبر من تي دو 3. واحنا ماشيين هكا on est sûr plutôt que le tableau est trié. Bien sûr, ما تنساوش tableau de déclaration des objets اللي فيه des objets locaux اللي هو باش يكون فيه i entier compteur. كانت هذه l'activité 4. باش نزيدو توا نتعداو l'activité أخرى toujours dans le même thème اللي هو la saisie des données.